waxaan weydiinnaa shaacirada maxaa ku garateen inaan la garan karahayn ama aqligu aanu garan karahayn runtu inay wanaagsan tahay iyo beentu inay xun tahay. Hadaba aimatu lashaacir maxay qur-aanka ay ka qabaan daahirkiisa iyo aayaadka ilaahay subxaana watacaala uu saa u cadeeyey. Waxaa ku tusinaya in shayga wanaagsan iyo shayga xun la kala garanayo qowlihu tacaala. waxaanu leenahay qowlka shaaciradu ee noocana ee odhanaya runtu inay wanaagsan tahay la garan maayo, beentu inay xun tahay caqliga lagu garan maayo, dulmigu inuu xun yahay caqliga lagu garan maayo, cadaaladdu inay wanaagsan tahay caqliga lagu garan maayo. jumhuurul ashaacira ay qabaan waa qowl mukhaalif lilfitra iyo liladila naqliya. insaanku bifitratiiba ku garanaya runtu inay wanaagsan tahay waanu jecel yahay. waa barnaamijkeenni guud ee ahaa tilmaamaha diinta. waa kulankii labaad aynu doonayna inu kusii faahfaahino arrimaha sharci ay ku khaldameen madhabka ashaaciriga ay ku baalmareen diinta islaamka, kitaabka ilaahay iyo sunnada nabiga sala allahu calayhi wasalam. tantii ka horreysay waxaanu ka hadalnay mabda'u sababiya. walaalaha qaarkood ee ictiraaday ictiraadkoodii meelo kale kaga jawaabnay, qofkii u baahan halkaasuu ka helaya biidni illahi tacaala. xalqada waxaan kaga hadlaynaa altaxsiin waltaqbiix alcaqliyayn oo macnaheedu yahay qofkii bini aadamkii ma garan karaa shaygu inuu wanaagsan yahay caqligiisa ma ku garan karaa, se ma ku garan karaa waxa weeyaan inuu xun yahay. tusaale ahaan qofkii ibni aadamkii ma garan karaa isagoo qur-aan iyo sunno aan eegin runtu inay wanaagsan tahay beentuna xun tahay, cadaaladdu wanaagsan tahay dulmiguna xun yahay. waxaanu ka hadlaynaa xusnu shay, shaygu inuu wanaagsan yahay iyo inuu xun yahay caqligu ma garan karaa mise ma garan karaa. ashaaciradu waxay qabaan ama jamhuurkoodu qabaan in aan la garan karayn. qaala abulwaliid albaaji qad bayanna, waan cadaynay buu nooyay annahu laysa fi lcaqli, caqliga inaan lagu garan karin ama caqligu aanay ku jirin xusnu linsaaf wala alcadl, wanaagsanaanta cadaaladda, walaa qubxu dulmi, xumaanta dulmiga inaan lagu garan karin caqliga, caqliguna aanu sheegahayn. wa inamaa yuclamu xusnu daalika alqubxu bishar, runtu in waxa weeyaan cadaaladdu ay fiican tahay, dulmigu xun yahay waxaa lagu garan karaa sharciga ilaahay oo keliya, caqliga laguma garan karo. oo bimacnaa caqliguna ma garan karo ilaa sharcigu uu sheego. oo macnaheedu ma aha, yacni macnaheedu waxa weeyaan sharciga inoo sheega mooyaane waxa weeyaan dulmigu siisa uma xuma, cadaaladduna sideeda uma wanaagsanaa. waxaad keegi kartaa hadalkiisa noocaasa ixkaamu lfusuulka kitaabku leeyahay 684. wayaquulu ljuwayni raximah llah laa yudraku mujaradu alcaqli xusnu walaa qubxu calaa madhabi ahli lxaq, caqliga oo keliya laguma garan karo wanaag iyo xumaan haddaynu qabanno madhabka ahlu xaqa ashaacirada u jeeday. atalkhiis fi usuul lfiqh mujaladka koowaad 7. wayaquulu lghasaali laa yustadraku xusnu lafcaali waqubxuha bimasaaliki lcaqli, wuxuu leeyahay ficilku inuu wanaagsan yahay iyo inuu xun yahay caqliga laguma garto, bal yatawaqafu darkuhu cala sharci lmanquul, waxaa garashadeedu ay ku taaganto keliya sharciga ilaahay subxaana watacaala. almanquul uu leeyahay safxada 7. haddaba maxaa u daliila? qaala lamidiyu raximah llah walmuctamadu fi dalika an yuqaal, waxaa la cuskanaya in la yidhaahdo weeyaan low kaana ficlu min alafcaali xasana aw qabiixan lidaatihi, haddii ficil waa runtoo kale uu siisa u wanaagsanaan lahaa, aw qabiixan lidaatihi waa beenta oo kale waxa weeyaan uu siisa u xumaan lahaa, falmafhuumu min kownihi qabiixan wa xasana laysa huwa nafsu dhaati alficil, waxaa laga fahmayaa ma aha wanaagsanaan iyo xumaan ficilka naftiisa ma aha. وإن كان مفهومه زائدا على مفهوم الفعل الموصوف به فهو صفة وجودية، لكن هدو يهي تلمانتا لو نسبين يهرنتا إلى لي ونكسنتا هي أما بينت لو نسبين إلى لي بينت ونحنتا هي عدالة ونكسنتا هي ظلم وحنية هي وصفة وجودية. ويلزم من ذلك كون الحسن والقبح وجوديا، وحتى كلا سمية ونكسنانتا يا حمانتون أين تهشي وجودية، وهو قائم بالفعل لكونه صفة له وفعل هانا وكدل تاغن يهي ما دام تلمان هو يهي كاه. ويلزم من ذلك قيام العرض بالعرض وهو محال، تانا وحكا لا يسميه أر المحالة وقاه قيام العرض على العرض
طبعا ساسو لي يعني وحو لي اسكو سو دودو وحده كيسو وحلي رحمه الله اميدي هادين راهنو رونتو وي وناغسنت هي وناغيد عقلي لو غرانيا وحا كدلاني شيء محاله يعني وعندهم محال ما هي شيء مستحيل كدلاني او اه قيام العرض على العرض لكن وحلي شيء محاله ما بل قيام العرض على العرض وشيء ضروري وشيء ضروري لأن والله العرض والمعاني قيام المعاني على المعاني وشيء ضروري والله يقال معلوم بالضرورة ويان وحتى لهذا حركة سريعة وسعد دقدق سعدك وفعل وحنت صفين سا فعل كي سيدوك إرادة جاسمة ودونيتان أي كجو أنت قف كو حنو السمايو دونيتان كو وفعل جسمك أدون صفين سانا أما أصف كو صفين سانا ومحي أما ذي ضافين سانا ومحي وحد دوا وا وا صفة يسقونا مركا وامحي واستدلال باطلة حلنا هذا الكا عمدي أورنا يا حسن يقوم حين عفعاش لونس بيا قيام العرض على العرض باكر لنا يوانا محال ماها بل إلا دي دا مستحيلة وشيء معلوم بالضرورة معلوم بالضرورة قف كستو عقلي قبانا وقرنايا وحن لا نهي قولك شاعر دو انو انا اورانا يرنتو اني وناغسنتينا لا غران مايو بينتو اني خونتينا عقلي لو غران مايو ظلمي انو خو يحي عقلي لو غران مايو عدالتو اني وناغسنتي عقلي لو غران مايو جمهور الاشاعره اي قبان وقول مخالف للفطره هي الادله النقليه انساكو بفطرتي بكو غران يرنتو اني وناغسنتي وانو جعليه بينتو اني خونتي وغرانيا وانو كديديا وحن لنا مركز مثال لنا هاي وحكوت السنة يا إن شيء ونحسن يا شيء حن لكلا قرنا يو قوله تعالى ونفس وما سواها فألهمها فجورها وتقواها إلهي سبحانه وتعالى أيضا حكوا الرما ين إنسان كأبوري نفتي سلو توسيم مستقيم وكارجي ما يشاسوي كلا قرن كرتو وحويان خير كي شرط شرك أي كلا قرن كرتو بالفطرة أنا يكون قرن كرتو taasina waxay keensanaysaa in ibn aadamka ku jirta bi daruura wuxuu ku kala saaray maxaa xun maxaa wanaagsan qala taala wa hadaynahu najdayn qala qasimi rahimahullah wuxuu leeyahay ay awdacna fi fitrati tamyiisa bayna alkhayr wa ash-shar ibn aadamka waxa fitradiisa galinay ayu ilaahay subhanahu wa taala inuu kala garto kala saaro khayrka iyo sharka wa aqamna lahu min wajdanihi wa aqlihi alaman tadullu alayh وحنو عقلقي سناء أنو قال إن قفك ابن آدم كا تلمامه وكت المانصده محا خيرا محا شرا تبايتنا ثم وهبنا له الاختياري وحنو كالسيني أنو سيني اختيار وهو دورتك ودونين ومرا قال صلى الله عليه وسلم البر حسن الخلق والإثم ما حاك في صدرك وكرهت أن يطلع عليه الناس نبي صلى الله عليه وسلم يقول لي هاي وناكو وأخلاق ده وناكسن حسن الخلق معاملك وناكسن يقفك وضدك مسلمين تهايتين وقلوا معاملك هل كاو حنسو قلنا داد بدن بينو أركي نو كفل علينا يا حلقات كانوا طوغني أو أفلق هذا إيا شايفة كتشرتي وحن لانا هاي مسلمين بينونا هاي أخلاق ده وناكسن إيا لقتل والإثم ما حاك في صدرك وحلاب طاقم الله يقلبك أغنو كتقين aad naxbaysatana dadku inay kugu arkaan xadiisku wuxuu tusinayaa inuu Ilaahay subhanahu wa ta'ala ku abuuray dadka awood ay ku kala gartaan maxaa wanaagsan iyo maxaa dambiye naftuna ay ku xasilayso maxay wanaag baadil kana ay ka carabayso wixii fidradu ay jeclaato qalbiga uu ku dago waa macruufki si xadiisku nabigu sheegay alayhi salatu wasalam marka waxaan leenahay shaaciro marka leedihiin aqal galo ma garan karo runta wanaageeda iyo wixii wanaagsan ee kale lagu ma garan karo beenta iyo dulmiga xumaanta ay leeyihiin aqal galo ma garan karo waxaan weydiinnaa shaacirada maxaa ku garateen inaan la garan karayn ama aqalku aanu garan karayn runtu inay wanaagsan tahay iyo beentu inay xun tahay ma aqal gaadiin sheegay hadu aqal weydiin sheegay aqal gaadiin sheegay waa kee
تاسمين نقوله هنا عقلي جو عقلي جلبود مين يو عقلي جو أروح كرت إنا نقرن كرهين رنتو إله وناكسنت كنت بروح قروه محقر وقرن يا بروح رنتي بنت سود أوكل قرن وياه تنين وناكسنت لاين حنتها هاي هو قرن يا عقلي تكلم لي سويديني يا واحد هاي نك قالك يا صو إسلامي يا محقو قرن يا دين الإسلام كونا كده وحكوا ترى إسلام إسلام كأحكام وناكسن أحكامته وناكسن وقصة عن رمام بوح ابن آدم كمل ملوقانه مالها لجوج عن رمي محكوا كلا قرن يا وناك إسلام كي حمانت ديمة منحرف كا ديمة محرف قال لجوج عياري قالوا عن محاوكوا كلا قرن يا وقال بنا كنت هاجي وحدون يا إنه إسلامه والله خلينا ترى معجزة وإنه كين دونا حتى معجزة لسوي كريم أو حتى أي مدينة أي كمر خاتك عيان إلا الله يرى عقل أبوه قرنة يمحاول أن يسمحهم سورة قلمها قفوا صوى إسلامية دينتوا الدولة ينصوكرة دينت إسلامكو إني ونكسن تهي ديمها كلنا يحييهين هدي عقل إيسي أنا هو قرنة هين حكو إسلامية معجزة دوران دونتا وحضرك دونتا إمام الحرمين الجويني رحمه الله ونقطيني ورانا أي سورة قلمها إلا السوق معجزة حتى إلا الله إلهها عقل جو قرنا يمحو أنك سمحها ما كان مسوي كرتان حتى محي نبني مدى النبي محمد صلى الله عليه وسلم إلا على هذا القول شيء غافضر جاي ديد إنسان إيه بناك كما ليس أساسيات كعقل ولاها أيات دمين إنسان وملك جرعة إنسان ومثلك ملك جرعة وحرلنا قول كشاعر ضو حكر لنا إياه intee inaan tilmaan waxa ka dhalanaya qowlka saxda waa maxay qowlka saxda ee sunnuhu ay qabaan waxa weeyaan in aqalka ibnaadanka uu garan karo maxaa xun maxaa wanaagsan runtii wanaagsan tahay garan karo beentana xun tahay cadaaladu wanaagsan tahay bulmiguna xun yahay uu garan karo iyo wixii labada faacasho wanaagsan inuu garan karo faacasho xun uu garan karo laakiin taa macnaheedu ma aha si mu'tasiladu ay qabaan ay oranaysa قضيه الثواب والعقاب عقلي كذا من سماي اهل السنه ما قبان وما كنا معذبين حتى نبعث رسولا لكن كران كران لكن قضيه الثواب والعقاب عقلي كما تماض كما نتاغنا وحي كل سنه مخي قضيه بلوغ الرساله اقامه الحجه كل سنه اساس اهل السنه اي قبال وحن انت ادبا او دريا ددك قار كودو جواب خينيان اركي او هادلكي وحن كو جيرين ميشن كهدليا ان فهمين marka تفاصيل قار كودين كو ديرانو كران لهذا قولك أشعر هذا محاكر دلنايا أيها الإخوة أشعر هذا محاكر دلنايا إن أنا سورة قالها إن نبي النبي النبي محمد صلى الله عليه وسلم للصبا أم العجسة للصبا سيدوك هلا دينة إسلام كونا جيدنا إنا لدلي شكر هاي ونا جيدة كتشرة إنا لدلي شكر هاي يدوه للي يحي وحو ناكسن عقلكو ما قران كرو وحونا ما قران كرو لأنه معجسة دو وحكوتها قانت هاي إنا يرنتوا ونكسنتي بيانتوا نحنتها إلى هنا سبحانه وتعالى المنزه يعني الكذب لأنه بيانتوا حكوري مانيسا لما يستركيسا مطلقة الكماله المطلقة يكوري مانيسا لما أنبا إنتا سنوا أحكام عقلية وكنت أغن إن ابن آدم يكوسا يفكر سنتي وكبرا قرام سنتهاي وحنا إنو قرانكرا وحوا نكسنا وقرانكرا قفكر هذا مركا بيانتوا السيدة ومحما لما نقرانكرا بيانتوا إنا يحنتي عقلي لو ما قرانكرا سورة قل ماءها إنه أدري شدو إلهي سبحانه وتعالى إنه منزه كي هاي مجرد الدلائل الشرعية والله كان ديابته بالوحدة قيستان التفتاساني رحمه الله وحليه وأما وجه استحالة النقص ففي كلام البعض أنه لا يتم إلا على رأي المعتزلة القائلين بالقبح العقلي وحليه إلهي سبحانه وتعالى مستحيل باتين ناقص نقض سبحانه وتعالى واصح لكن هو ليهي مركا لغا هدليو انو الهي سبحانه وتعالى كمالكيسا لسوغو مستحيل لا يتهينو نفسه سوغرو ففي كلام البعض سيدك قاركودا اركيان هذلكا يو تقرير كان لما سمين كرو لما نسوغي كرو استحاله نقص الله سبحانه وتعالى الا ان لا يراهدو بالقبح العقلي ان لا يراهدو عقلغو غران كرا وخا خن بينتو اني خنتاه يو حلا جادكا قال إمام الحرمين نقل يوحى السيوضاء وشيغي تفتاساني قال إمام الحرمين لا يمكن التمسك في تنسيه الرب تعالى عن الكذب بكونه نقصا
لأن الكذب عندنا لا يقبح لعينه وحليا لا يمكن صورة قلمها التمسك إلا قبصده في تنسيه الرب سبحانه وتعالى ربي مركا لقلنا سهل عن الكذب بأنت إلا يراه بكونه نقصا وحليا هاي مركا للي إلهي سبحانه وتعالى بأنت ممنوع كتهي صورة قلمها إلهي سبحانه وتعالى بين حقي سيني كتما ضه لما قبصا كره إلا رها لماذا لأنه نقص إلهينا نقص بريبكيه منسه بكيه سبحانه وتعالى لأن الكذب عندنا لا يقبح لعينه لأنه بينته أكتر يضع يعني عند الشاعرة لا يقبح لعينه سيس أو محمى هذا أفرسه إمام الحرمي وحو كليه هاي بينته أكتر يضع سيد أو محمى سيد أو محمى قاربة ولندن وحكا لاتك شاكت هذا الكيس والكيس هو قريه شرح المقاصي للتفتازاني مجلد كأفراد بقول سقال يكنت وقال في التلخيص الحكم بأن الكذب نقص إلا حكم الله يرى هذا بأنه وفعل حن أو ناقصة أو نقصانة إن كان عقليا هذه وكسقنا هذه نقصانتها بأنه يعني بأنه إن نقصانتها هذه اللي هو قرتي عقلية كان قولا بحسن الأشياء وقبحها وقول للي هي أما أراه للي أما وافقتان أما تبني لتبنيه أشياء ذا إن سيد أول أكسنتها يشرتو وقبح أقار سيد أول حنين يشرع وإن كان سمعيا لزم الدور وقال صاحب المواقف وإيجي رحمه الله لم يظهر لي فرق بين النقص في الفعل وبين القبح في العقل بل هو هو بعينه إلا را فعل كنقص باكوشرة إلا را وقبح عقلي وحوما رحيان واسكمي دون نيوم وحصونا قرنة تفتاساني وقو وترجان استقوى تعليقين يسنوح لي فأصحابنا المنكرون للقبح كيف يتمسكون في دفع الكذب عن الكلام اللفظي بلسوم النقص في أفعاله مرحبا لكم حكا قموا قنايا شاعره وحي قوان وحي قوان إنا نبين تسيد وحمي رنتون السيد هو ركسني عقل قناع لقو قريك رهي إشكالات كاسنا يقول لنا أي بال مرة ينفطر دي بلادك سيدو كلنا سوستين سوشقنا أي بال مرة وأنا بدعاب حسن رشعر وسوكر لي سيد من تيمي رحمه الله والشيقي قرآن ونصوص شغني مبدئي مبدأ السببية سوء نقدينيين إماشي أو جسارين حلقات قرآن الكشر حني ومال قرآن الكتب نيوي ترتقف جو بهم فهينت هذا يدنا هل كذا هكسر عقبيد الله تعالى طيب شاعرده مبادئ عقل هذا وأخوه ختم طيب هذا وحليهين كنت إني وأنا أحسنت هاي قرآن قالوا بكرة السنة نبي صلى الله عليه وسلم طبعا ويش يجي ها كنت إني وأنا أحسنت عقل جنا ولا بكرة نيا دين ترى ولا بكرة نيا نقل جوا ولا بكرة نيا نقل ونوش هذا مركا تضافرت الأدلة العقلية والأدلة النقلية في حسنها هذا نصوص تسوي أركان نصوص الوحي كتاب الله وسنة النبي صلى الله عليه وسلم إلهي قرآن خوي حكوت المام القرآن كله يهي ولقد أنزلنا إليك آيات بينات وما يكفر بها إلا الفاسقون آيات عد عد بنا كوسو تجين طلو شاعره ما آيات عد عد القرآن كو أركان هي حديث النبي صلى الله عليه وسلم إلهي آيات كله حكوله بل هو آيات بينات آيات بينات إلهي آيات كله حكوله هو الذي ينزل على عبده آيات بينات هنوب إلهي كوت المام يا إفتين بإلهي قرآن كوت المام يا مرك القرآن أي لهي كوت المام سبحانه وتعالى هذا أئمة الشاعر محي قرآن أي كقبا ظاهر كيسة يو آيات كإلهي سبحانه وتعالى وساوع الدين سيدوك للنبي صلى الله عليه وسلم إلهي قرآن وحكوكة المامية وما ينطق عن الهوى إنه إلا وحي يوحى وما أتاكم الرسول فخذوه أشاعر ذا أئمة ذا قاركوت بروحي قبانا قال الصاوي صاوي حلي الأخذ بظواهر الكتاب والسنة من أصول الكفر إلا قاطو ظاهر ككتاب كإلهي يسنة النبي صلى الله عليه وسلم وحي كمتاي أصوشة قال لماذا حاشية الصاوي على الجلالين مجلد كاستحاد صفحة السقالات وقال الصاوي أصول الكفر ستة كفر أصوشي سو والح كاللحاد التمسك أصل كاللحاد قال لماذا أي لماذا واكن يعني بروفي الصاوي كتاب كإلهي سبحانه وتعالى صوت الماما ينيك هنسنا وحكوت الماما يا أصول الكفر بوفرصة التمسك في عقائد الإيمان إلا قبصد عقائد إيمانك بمجرد ظواهر الكتاب والسنة إن لقبصد عقائد إيمانك
ظواهرته أو كلية كتابك إلهي وحي تصنعه من غير عرضها على البراهين العقلية يدو أن لو بندق هين براهين عقلية والقواطع الشرعية ولا ياب طبعا شرح أم البراهين صفحة كوميستيتا عقلي صوتي كسو فرح شيء مبدأ السببية صوتي تقاندقها كاريك كسو فرح شيء يريو حويا بيها وحرات كبابية كومي تشري مركة سوا عبتو أي إلهي أبو ريا حرات لأنت صوتي قولي دمكو حمقو بسيس وإلهي موقني سبحانه وتعالى وحو حقوبه عقلي قد خور رمسا واحد وأخو سعبلات راسي أحاديث النبي صلى الله عليه وسلم بلوح قلت المامايك الأخبار المذكورة في باب التشبيه بلغت مبلغا كثيرا من العدد والله يب أخبارتها تلماميس باب التشبيه بمعنى مخلوقة خالقة مخلوقة وإكيسيني سوحي قاعدي ميل آذو بضن أوترا بضن بلغت مبلغا عظيما في تقوية التشبيه وحي قاعدي ميل آذو سرريسو أوين أو إني آذو حوغيسو إن خالق ومخلوق وإيجي والله يا مركز راسي موحو كفا صاحبة دي النبي محمد صلى الله عليه وسلم والنبي محمد صلى الله عليه وسلم إلهي بنسيه كريوان طبعا هذا الكا وحوك شيء كتاب كيسا المطالب العالية مجلد كالسقالات لا بقول إيو صدح يطول حنو لأنا هاي سبحانك هذا بهتان عظيم سبحانك هذا بهتان عظيم وفق مسلم كائله وحكوا عضو صدي آخرنا ويدين دونا ماذا أجبتم المرسلين إيه ماذا أجبتم الأشعرية أو الراسية الغوران مايو إلهي كبقوا أحد أمينيسو يوع العقيدة وغرقانسو سيدا يقول أنضم السلام عليكم ورحمة الله وبركاته. واو أسبوع كيسو في عيسى حبيب ما تكشي سمع ما شاء الله صح ما عزكش بسيط واحد كوش بتحيل مفرم طبعاً دولار بات كوش بنكرتها شنبات كوش بنكرتها شنية طوم بات كوش بنكرتها لبات هم بات كوش بنكرتها